تے کافی پرانا کنواں ہے، اس نے باڑے بانے گئے تقریباً 150 سوں 200 سال پرانا ہے۔ پاکستان پوسٹ آفس، تے اے بلڈنگ سب سوں پرانی ہے اس بازار نے اندر۔ دکان ماڑی بڑی مشہور ہے اور اچھی دکان ہے، سموسے اچھے بنانے آں، پکوڑے اچھے بنانے آں، چپس بنانے آں اور کباب بنانے آں۔ ادھر اج بھلی گئے ادھر۔ تھاتی بازار نا سنیا سی تے میں کہیا جلاں پھری تھوڑی تکی شاں ذرا بازار نا ماحول معاشرہ۔ جی ماڑے دوستو، السلام علیکم، امید کرنا سارے ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو، تعلیم زو ایمان چ ہوسو۔ دوستو، اس وقت میں تساں نی خدمت چ حاضر ہاں ایک نئی ویڈیو کے نال، ایک نیا علاقہ کے نال۔ اج اساں موجود ہاں تحصیل ڈڈیال، اور تحصیل ڈڈیال نا علاقہ ہے رٹا۔ رٹا اپنیاں کوٹھیاں نے لحاظ نال کافی مشہور ہے، جیسا کہ تساں تکی سکنے ہو پچھے بہت ہی خوبصورت خوبصورت اتھا کوٹھیاں ہیاں تے بڑے بڑے محل اتھے، اس وجہ سوں اسی کی کوٹھیاں نا شہر وی آخیا جانا۔ تے بیسکلی اج تساں کی چیک کراساں رٹے نا ایک بازار ہے، بہت ہی تاریخی بازار ہے، او تساں کی چیک کراساں۔ ایک تاں تساں سنتا سی ہے پرانا رٹا بازار، تاں او سی ہے، پر اے او پرانا رٹا بازار نہیں ہے، اے ہے تھاتی بازار۔ تاں جساں تساں کی اس بازار نا وزٹ کراساں۔ جی ماڑے دوستو، تھاتی بازار نے اندر ہی موجود ہاں، تاں سبھاں سوں پہلو اگر تساں کی دساں تاں اتھاں نا مشہور کنواں ہے ایک، جیہڑا پیپلاں نے کنویں نے نال مشہور ہے۔ تے کافی پرانا کنواں ہے، اس نے باڑے بانے گئے تقریباً 150 سوں 200 سال پرانا ہے۔ اے کنواں اجے وی اسے طرح آباد ہے جس طرح اس نے شروع وی سی ہے۔ اے ہے کہ ہن تو اج کل آئی گیا انجن شنجن، تے اس طرح انجن شنجن کون لگا۔ اس کنویں تساں تکو تے تساں کی اے سسٹم وی نظر اچھنا ہوسی ہے۔ تے اے سسٹم اج کل ختم ہی ہوئی چکے ہے۔ تے اے اتھا انہاں لایا، اگر کسا بندے کی پانی نی ضرورت پینی ہے، اے نیچے بالٹی شالٹی وی لگی، اپر اس نے پنجرا شنجرا وی دتا ہے، کوئی جانور اتھوں لنگھے، او اس نے اندر نہ جائے، اور کوئی بچہ اگر لنگھے تو او اس نے اندر نہ جائے، انہاں سیفٹی شیفٹی کیتی ہوئی ہے۔ تے اس نے اگر تساں تکو تے اے چیزاں تساں نظر اچھنیاں ہوسن، دروازیاں، اگر کسا پانی بندے اتھوں کڈنا آ تے او اتھوں کڈی سکنا ہے۔ اس کنویں نے باڑے بانے کہ کنواں تقریباً 150 سوں 200 سال پرانا آ۔ تے واقعی نظر وچ نا تساں ایسا تکی سکنے ہو، اس نے اندر جیہڑے بوٹے شوٹے تساں نظر اچھنے ہوسن، او اتھا لگے ہوئے۔ تے اساں ہن سٹیا اس نے اندر بوکا، تے پانی وی کڈساں آ، تے پانی تساں کی دساں، اس نے اندروں پانی اچھنا ہویا واپس۔ اے بڑا زور لوانا، جیہڑا اس نے بالٹی لگی ہوئی ہے نا، اس نے اندر کم سے کم 20 سوں 25 کلو پانی اچھنا ہے۔ لیٹر اساں آخساں، کلو تاں نہ آخنے کیاں کہ لیکوڈ ہے، لیکوڈ جیہڑی چیز ہونی ہے، او لیٹراں وچ اچھنی ہے۔ پانی میں کھینچی رہیا تے بڑا اے زور لوائی رہیا، بالٹی قریب ہی ہے۔ تے اے تساں تکو بالٹی آئی گیا، اس طرح ہے کہ اتھا اپر ہتھ رکھنا پینا، دوسرے ہتھ نال تساں اے بالٹی کھینچی کنو۔ تے اتھا قریب ہور کوئی کنواں شواں تے کونی ہے، اگر اتھا بازار نے اندر کیاں کہ پرانا بازار ہے، تے پانی نی ضرورت پینی ہے، او بندہ اتھوں پانی گھنی سکنا، اور جیہڑی اس نی ضرورت ہے نا، او اتھوں ضرورت پوری کری سکنا ہے۔ اتھے ہی اساں کی پاپا ہور لبھے، اے وی بڑے دوروں آئے تھاتی بازار نا وزٹ کرنے سے۔ السلام علیکم۔ جی وعلیکم السلام۔ کیا حال ہے، ٹھیک ہو؟ جی اللہ شکر جناب۔ کیا ناں ہے تساں نا؟ محمد بشارت۔ بشارت، اتھے نے مقامی ہو رٹے نے؟ نہیں سر جی، میں خادم آباد انکر تو آیا۔ تے کدھر اج بھلی گئے ادھر؟ تھاتی بازار نا سنیا سی تے میں کہیا جلاں پھری تھوڑی تکی شاں ذرا بازار نا ماحول معاشرہ۔ تے تکیا سنیا وے پرانا بازار سی تے ذرا تھوڑا پھری تھوڑی جلے بس۔ تے تھاتی بازار نے بارے تساں کیا سنتا سی ہے؟ وہ اتھا بڑی بڑی پرانیاں دکاناں ہیاں۔ صحیح۔ پرانے پرانے مطلب مارکیٹ آخنے لگا دکاناں ہیاں جی۔ ٹھیک۔ تے اس مارے آیا، لیکن ٹھیک ہی ہے، اتنے کوئی جو اساں سنتا سی ہے، واقعی اتھا پایا نے یا کون پایا نے؟ نہیں، اتھا تے میں نظر نہیں، ایک ہور شاید اگے کورا ہے۔ تے اے میں دسنے سن ٹٹھیاں دکاناں ہیاں، پرانے بالے بھجے جی۔ او میں کہا اگے جاؤ نا، کھوہ والی سائیڈ یا پیپلے والی سائیڈ ادھر ہے۔ اچھا، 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 اچھا۔ جی ماڑے دوستو، جب بازار نے اندر ہی موجود ہاں، تساں اگر نظر مارو تو پچھے تساں نظر اچھنی ہوسی ہے مسجد۔ جائے نماز وی تساں اسی آخی سکنے ہو۔ اے اس ویلے بنائی گئی سی کیونکہ اس ویلے مسجداں اس طرح نہیں ہونیاں سن کہ بندہ اتھا نماز پڑھی سکے، مسجداں گھٹ ہی ہونیاں سن۔ تے تساں نال پیپلاں نا بوٹا وی نظر اچھنا ہوسی ہے، کافی پیپلاں نا بوٹا وی پرانا اور مسجد وی کافی پرانی ہے۔ تساں کی اس ویلے اے نظر اچھنی ہوسی ہے ڈیمیج ہے۔ اے اتھا پچھے جا کوئی پیپلاں نا بوٹا ٹٹھا سی ہے، اس نی وجہ سوں اے شہید ہوئی گئی ہے مسجد۔ تے ہن اتھا کوئی نماز شماز تاں کونی پڑھنا، ہن کیونکہ مسجداں وی کافی ہوئی گئیاں اگے پچھے، لوکاں بنائی گھندیاں۔ اس پیپلاں نے باڑے بانے کافی پرانا، تساں تکی سکنے ہو، اس نے ہن دو حصے بنتے۔ او جیہڑی جگہ ہے نا، اتھوں اے پرانا پیپل ہونا سی ہے، اس نے وچوں ہی اے بوٹا نکلتا ہے۔ اور ایسا اپر تکو تے تساں اے نظر اچھنا ہوسی ہے کہ اتھے پہلے ہونا سی اے پیپلاں نا بوٹا، باقی ہن اس نے تنترے شنترے بعد ہی لکھتے۔ باقی اگر تساں اس نے نیچے تکو، تساں کی جیہڑیاں اٹاں لگیاں ہوئیاں نظر اچھنیاں سن، تے اتھا ہونا سی اس طرح ٹھیا۔ لوک اس ویلے اتھا ٹھیے شیے بنانے سن، پیپلاں نی جیہڑی چھاں ہونی سی، او گھنی ہونی سی۔ لوک اس نی چھاواں وغیرہ بہنے سن، کیونکہ اس ویلے پکھے شکھے تاں ہونے کون سن، کیونکہ پرانے بازار ہے، تاں اس ویلے پھر لوک اتھے پیپلاں نی چھاواں اچھی تاں بہنے ہونے سن، گپ شپ لانے ہونے سن۔ تھاتی بازار نے اندر نظر اچھنا ہے پاکستان پوسٹ آفس۔ تے اے بلڈنگ سبھاں سوں پرانی ہے اس بازار نے اندر، باقی تساں جیہڑیاں بلڈنگاں چیک کیتیاں او نئیاں ہیاں۔ تے اس تساں ڈیزائن تکی سکنے ہو، پرانے دور نے طرز پر بنتا ہے، تے باقی پتہ لگنا ہے واقعی اے کوئی پرانی بلڈنگ ہے۔ بازار نا وزٹ جاری ہے، جیسا کہ تساں پچھے تکی سکنے ہو، چاچا ہور تساں نظر آئی رہے، سموسے شموسے وی تساں نظر آئی رہے سن، پکوڑے وی نظر آئی رہے سن۔ اس بعد بلڈنگ اگر تساں تکو تاں ایک کافی پرانی بلڈنگ ہے، ڈاکخانے نال اے ایک اور بلڈنگ ہے جیہڑی پرانی اساں نظر آئی، باقی تاں نئیاں بلڈنگاں بنتیاں۔ السلام علیکم۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ کیا حال ہے، ٹھیک ہو؟ ہاں، ٹھیک ٹھاک، خیری مہری۔ تساں ٹھیک ہو؟ اللہ نا شکر۔ کیا ناں ہے تساں نا؟ ماڑا ناں محمد بشارت۔ تے اتھاں نے مقامی ہو؟ میں اتھاں نے مقامی ہاں۔ پکی گل ہے؟ پکی گل ہے۔ تے تساں نی مچھ بڑی سوہنی ہے۔ مچھ سوہنی بنائی نا جی، کالی کرائی نالے۔ پہلے چٹی سی ہے؟ پہلے چٹی سی نا، کالی کرائی۔ اے کسا کرائی نے، پالش کرائی نے کیا؟ نہ، نہ، اے کلف لوائی نا۔ کلف لوائی نا؟ ہاں، ہاں۔ میں سمجھا کوئی گئے سو اتھا برش شرش ماریا نا، سب پالش آلا ہو۔ ہاں، ہاں، کلف لوائی نا۔ اے کتنے عرصے سے تساں اے شاپ رکھی ہے سموسے پکوڑیاں آلی؟ اتھے 25، 30 سال ہوئی گئے اتھے شاپ جیہڑا اتھے بنائی۔ تے اے اتھے بڑے عرصے توں، اور دکان ماڑی بڑی مشہور ہے، اور اچھی دکان ہے۔ سموسے اچھے بنانے آں، پکوڑے اچھے بنانے آں، چپس بنانے آں، اور کباب بنانے آں، اور مچھی وغیرہ بھی سیزن نال بنانے آں۔ لیکن دکان ساڑی چنگی ہے، اچھی ہے، لوگ پسند کرنے اساں کی، ساڑے پکوڑے سموسے پسند کرنے، لوگ آرڈر کرنے، ختماں پر آرڈر کرنے، اور شادیاں پر آرڈر کرنے۔ تے اساں آرڈر نال ہی مال دینے آں، باقاعدہ ٹیلیفون نمبر لکھیا ہوا اساں نا۔ تے چاچا، کہڑے ناں نال تساں نی شاپ مشہور ہے؟ اے ساڑی شاپ بشارت ناں نی مشہور ہے۔ بشارت پکوڑے والا یا بشارت سموسے والا؟ بشارت پکوڑیاں والا بس۔ زیادہ تر پکوڑے ہی آخنے، پکوڑیاں۔ چاچا، جلیبی کونی بنانے ہو؟ جلیبی نہ بنانے کہ جلیبی لوکاں کی شوگر ہوئی جانی، تے مٹھی لوک کھانے نہیں۔ تے اس واسطے پکوڑے سموسے اساں بنانے آں، تے چیز صحیح بنانے آں، بندے جیہڑا نا پسند کرنے، بڑے بڑی دورا جیاں اچھنے۔ چاچا، اے ماسیاں جیہڑیاں زیادہ جلیبی پسند کرنیاں۔ ہاں، ہاں، او جلیبیاں ماسیاں ہن انہاں کی شوگر ہوئی وی، او وی نہیں کھانیاں۔ او وی آخنیاں جو ہن شوگر ہی، ہن مٹھا نہ کھانیاں۔ نہ، ہاں، چاچا، پھر رہنیاں پھر وی نہیں۔ او رہنیاں کدے کرے بس چکھنے واسطے پلاٹاں تے لے جانیاں، یا ڈڈیال دا اتھوں کھائی گھنیاں۔ اساں کول تاں پکوڑے سموسے ہی ہونے۔ سو اتھا ورائٹی دیو تاں چھوڑنا۔ ہاں، ورائٹی او جلیبی نہ اساں بنائی سکنے کہ ہن اگے گرمی ہے، مکھیاں پینیاں تے اساں نال ڈاکخانہ آ، اتھے لوک پوسٹ آفس اچھنے تے لوک کنے کھانے پینے پوسٹ آفس والے کی اتھے وی انہاں نی خدمت کرنے تے نال اساں نا وی چلو کم چلنا۔ تے چاچا، اے کتنے اک تساں پکوڑے دیہاڑی کڈی ہونے ہو یا سموسے؟ بس او سموسے 200، 250 سموسہ لگی جانا، 300 لگی جانا، پکوڑے وی 10، 15 کلو لگی جانے، چپس وی نال بنانے آں، نال کباب بنانے آں۔ تے چاچا، جانے کدھر ہے؟ بازار تے میں تکیا، اتھے ساریاں ترے چار دکاناں ہیاں۔ اے ساڑے بازار اس طرح ہے کہ اگوں پچھوں لوک جیہڑے نا، اساں، ساڑی دکان مشہور ہے، باہروں اچھنے بندے، کوئی ٹھارے نے اچھنے، کوئی سرکھی نے اچھنے، کوئی سنڈلا تو اچھنے، کوئی ادھر اگے پچھے نے بندے جیہڑے آئی جانے، جیہڑے لوک ساڑے چیزاں کھانے، او پسند کرنے، او آئی جانے۔ اے تھاتی بازار نے اندر اساں کی ایک پاپا ہور لبھے۔ السلام علیکم۔ جی، وعلیکم السلام جی۔ واہ پاپا، کیا حال ہے؟ جی، ٹھیک ٹھاک، اور سناؤ؟ صحت ٹھیک ہے؟ ٹھیک ٹھاک۔ کیا ناں ہے تساں نا؟ ماڑا ناں عرفان علی ہے۔ کیا عمر ہے تساں نی؟ ہے 36 سال۔ تے کدھر آئے سو ادھر؟ یہ بازار آیا تھا، کوئی چیز گھننے تے تکے سکے کیتی ہے، تے کوئی چیز شیز کوئی نہیں لبھی، بس جلے اساں تے اصل چ لیٹ ہونے ساں۔ کیہڑی چیز تساں چاہینی سی جیہڑی تھوڑی نہیں لبھی؟ نہیں لبھی، اصل چ سالٹ ونیگر ہونا آ، مطلب سرکہ ہوئی گیا وغیرہ، کوئی چیز شیز چاہینی سی، انہیں نظر ماری، نظر کوئی نہیں آئی۔ او تے تساں غلط آئی گئے ہو، تساں ڈڈیال شہر ہی جانا سی، یہ چیزاں ڈڈیال شہر چ لبنیاں، اتھوں نہیں لبنیاں۔ جانیاں نا، او سوچ کری تے آئے ساں تاں بھائی کوئی اتھوں لبسی، پر او چیز اتھا کوئی نہیں۔ انہاں چیزاں اے کافی ساریاں شارٹ ہیاں۔ اچھا، بکی گئیاں۔ ہاں، بکی گئیاں کافی۔ اساں ہن پٹرول کولوں پئی گیا۔ بس کوئی نہیں، اوئے، اے لگنا رہنا کوئی۔ میں آخنا ڈڈیال شہر جاؤ، نال پٹرول پمپ ہے، پٹرول بواؤ۔ بس، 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 ٹھیک ہے، مسے بوائی تے آیا، سچی گل پچھو۔ اچھا۔ کہ نہیں آیا، چیز بوائی ہے۔ بس آیا ساں، میں انہاں کول چیز لبھی سی، آیا ساں تے بس نہیں لبھی۔ کوئی نہ، اگلی دکان لبھی۔ ساں کی اتھا کوئی اپنی عمر نا بندہ لبھا؟ نہیں، اپنی عمر نا بندہ کوئی نہیں بھائی، 36 سال ہے ہن بھائی۔ صحیح پتہ ہے، پرانا بازار ہے، تے پرانے بندے پے نے، تساں بھلی گئے ہو، ادھر آئی گئے ہو۔ تھاتی بازار نا وزٹ چیک کری رہے، اساں دکان نظر آئی ہے اتھا کریانے نی۔ تے جلنے آں اتھا وی چاچے نال ملنے آں، کوئی گپ شپ کرنے آں۔ کوئی کافی پرانے اساں چاچا نظر آئے، ہن پتہ نہیں کتنے پرانے، چاچے ہوراں کول پچھنے آں۔ السلام علیکم۔ پرانے کونو؟ وعلیکم السلام، ٹھیک ٹھاک۔ صحت ٹھیک ہے؟ ٹھیک ٹھاک، خیریت۔ کیا عمر ہے تساں نی؟ ہوسی 51 سال۔ 51 سال۔ اتھاں نے مقامی ہو؟ اتھاں نے مقامی ہاں۔ تے کتنا عرصہ ہوئی گیا تساں کی یہ دکان رکھیا ہوا؟ تقریباً 20 سال ہونے پے۔ 20 سال۔ تے اس بازار کی اسا طرح ہی تکنے ہو یا کوئی اسی چینجنگ آئی ہے؟ چینجنگ آئی گئی کافی ہن، ہن تاں دکاناں بے شمار ہوئی گئیاں۔ اگے باہر پہلے جتھے دکاناں کون سیاں ہونیاں، کوئی خاص خاص دکاناں سن۔ خاص اے خاص۔ مارکیٹ سن، اے پرلی سی کیا سی پہلے۔ ٹھیک۔ ہن تاں ہور دکاناں بے شمار بنی گئیاں۔ اس صرف اساں تھاتی بازار نی گل کری رہے ہیں۔ تھاتی بازار ہی نہیں بنیا پیا نا۔ تے باقی تو آئی گیا نا مین روڈ پر جیہڑیاں دکاناں بنی۔ او تو ہن سمجھو رٹا بازار ہوئی گیا۔ رٹا بازار ہوئی گیا سارا تے گیا۔ تے پہلے اسی کہڑیاں کہڑیاں دکاناں ہونیاں سن؟ پہلے او مارکیٹ ہونی سی۔ او جتھے ڈاکخانہ آ؟ ہاں، ڈاکخانے تو اگے جیہڑی او مارکیٹ سی۔ تے ڈاکخانہ؟ اس بعد او مارکیٹ بنتی، پھر اے مارکیٹ بنتی۔ اس کی بھی 35، 40 سال۔ کتنی عرصہ ہوئی گیا نہیں بنتے ہوئے؟ انہیں 35، 40 سال ہوئی گئے تقریباً۔ جب نکے نکے سے، جلے اتھوں نکلنے ہونے سے، جب سکول جانے سے تاں۔ اے جیڑی بجری سا پر پئی ہوئی ہے، اپنے تھاں سا چنی تے اتھا کٹھی کیتی سی، اسی بیسی کیونکہ پہلے زمانے جیڑے ہونے سن، او بجری مشیناں نہیں سی ہونی۔ اساں سکول جلے جانے سے، سارا لنگھنے ہونے سے، تکنے رہنے سے۔ تے دکان نی صورت حال کیا اتھا، کاروبار کوئی اگر بندہ کرنا چاہے اس بازارے وچ، تے چلی سکنا؟ اچھا جی، جی بسم اللہ، جیڑا مرضی کاروبار کرو، انشاءاللہ۔ او ظاہر ہے کہ رٹے نال بندہ کرسی، ہن اساں تے گوارا نہیں کرن گیا۔ کرایہ اتنا لگی جاسی ہے۔ مرضی دکان رکھو، انشاءاللہ کم چلسی نا، اگے نا چلسی۔ اتھا کم شم ٹھیک ہے؟ ٹھیک ہے، اللہ نا شکر ہے۔ جی ماڑے دوستو، ہن اساں موجود ہاں تھاتی بازار نے اندر۔ تے سب سوں پہلے اساں جیڑی چیز نظر اچھنی ہے، او اتھا نی آٹا چکی ہے، کیونکہ روٹی شوٹی تو کھانی پینی ہے نا، لوک اتھا کنکاں شنکاں وی راہنے زمیندار ہے، جٹ اتھا رہنے زمیندار۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ ٹھیک ٹھاک جناب۔ صحت ٹھیک ہے؟ ٹھیک۔ کیا نام ہے تساں نا؟ جی، محمد سرور۔ تے کتنا عرصہ ہوئی گیا تساں کی اس بازار وچ؟ اس بازار آئے تقریباً کوئی 3 سال ہونے پے، تے اس تو پہلے پرلی سائیڈ روڈ تو پار، یعنی کہ موڑا ملال، اتھے پہلے کوئی 14، 15 سال کم کیتے ہیں۔ صحیح۔ ہن اتھے مقامی ہو؟ نہ، نہ، اسی پنجاب نے۔ کتنا عرصہ ہوئی گیا تساں کی اتھے رہنے؟ اتھے تقریباً 16، 17 سال ہوئی گئے۔ 16، 17 سال ہوئی گئے۔ جی ہاں۔ تے اس بازار کی تساں اسے طرح تکنے پے ہو؟ اے اساں شروع تو اسے طرح تکنے پے، اس طرح ہے، لیکن یہ بہت پرانا کھوہ ہے تے پیپل بھی۔ کتنا پرانا بازار ہے، کی پتہ ہے تساں کی؟ بازار بانے تے بڈھے پہلے تے بانے پے کوئی تقریباً او آنے 200، 300 سال پرانا ہے۔ اساں اپنی سر تو پہلے آخنے دسنے پے اسے طرح ہی پرانا ہے۔ ہاں، اے بازار ہے۔ تے باقی تساں اتھا آٹا چکی لائی ہوئی ہے، تے لوک اتھا کوئی اچھنے آٹا شاٹا وی پینے سے؟ بالکل اچھنے نا جناب، کیوں نہیں اچھنے؟ تے بند پئی ہوئی ہے، کیا وجہ؟ بس ہن دانے ختم ہوئے تے بند کیتے۔ دانے ختم ہوئی گئے؟ ہاں۔ میں سمجھا کوئی سٹارٹ نہیں ہونی ہے، تے میں آیا ساں کہ اسی سٹارٹ کرانے واسطے۔ ہاں، چلو نال ہیلپ کراؤ۔ پاپا ہور آنے ہن گیرا وی لواؤ نا، دانے تساں کی نہیں آیا، گیرا لواؤ، مشین سٹارٹ کراؤ، تے پھر کم ہوسی ہے۔ اتھا بڑا زور لگنا پیا، دعا ہی ہے ہن سٹارٹ ہوئی جائے۔ ہائے ہائے۔ واہ جی واہ۔ زور تو ختم ہی ہونا پیا، ہن سٹارٹ ہوئی جائے، چنگی گل ہی ہے۔ سٹارٹ ہوئی گیا؟ اے کہہ جی، پتہ ہی نہیں لگا سٹارٹ ہونے نا۔ کروڑے تکی سکنے ہو، اے سارے پیٹھے وے۔ آٹا اس ویلے بنتا، دانیاں چ کوئی بھی نہیں ہے۔ تے پاپا ہور آئے آٹا گھننے واسطے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ جی ٹھیک۔ صحت ٹھیک ہے؟ شکر اللہ۔ کدھر آئے ہو؟ اساں رٹے پروں آئے ہاں۔ نہ، کدھر آئے ہو؟ اے کنک کھڑنے۔ کنک کھڑنے واسطے؟ اے کنک تے نہیں، ہن آٹا بنی گیا۔ آٹا ہی ہے نا۔ کتنے کلو ہویا سی اے؟ 54 کلو۔ تے ہن کتنا جلیا نے؟ ہن 53۔ 53؟ 1 کلو کدھر گیا؟ 1 کلو گھٹ ہونا۔ گھٹ ہونا، میں سمجھا اڈری گیا۔ آٹا شاٹا صحیح پینے؟ جی ٹھیک۔ تھوڑا موٹر سائیکل ٹھیک ہے، اگے لوک کھڑنے ہونے سن، منڈیاں شنڈیاں رکھی تے۔ تے ہن موٹر سائیکلاں والا کم ہوئی گیا۔ جرمانہ کرو، جرمانہ جلدی کرو۔ اے لو جی، 600 روپیہ آ۔ اتھا نکے بھی آئے سموسے گھننے واسطے۔ السلام علیکم۔ السلام علیکم۔ ہیلو۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ ٹھیک۔ کدھر آئے ہو؟ سموسے کھانے۔ سموسے کھانے سے؟ کسا سموسہ لبھا؟ 20 روپیے۔ 20 روپیے۔ مہنگا نہیں ہوئی گیا؟ پہلے دسنا نہیں سی ہونا؟ کیا وجہ ہے؟ سموسہ بڑا ہے یا مال سی زیادہ پیا ہوا؟ اندازہ اس نی مواد پیا ہوا، زیادہ پیا ہوا۔ کتھوں آئے ہو؟ ویسے کتھوں آئے ہو؟ گوئی تھی۔ گوئی سوں؟ اے کہڑی جگہ؟ کوٹلی تے پچھے۔ نہ، اتھوں کتھوں آئے ہو؟ درسا اچ کہڑی درس پڑھنے ہو سو؟ الحسن وچ۔ کتنا دور ہے وہ؟ تھوڑا جہا۔ روز اچھنے ہو اتھا سموسہ گھننے واسطے یا کدے کدے اچھنے ہو؟ کدھر کدھر۔ کدھر کدھر؟ سارے بچے اچھنے ہونے، خالی تساں اچھنے ہو اتھوں سموسہ گھننے واسطے؟ سارے اچھنے۔ سارے اچھنے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے چاچا، ٹھیک ہو؟ بس شکر ہے اللہ نا۔ تو سب سے پہلے اپنا ناں دسو نا۔ ماڑا ناں جی چوہدری علی اصغر لمبردار۔ صحیح۔ اتھاں نے مقامی ہو؟ جی، پیو دادا، نکڑ دادا، سارے اتھے نے ہی ہے۔ صحیح۔ تے کیا بانے ہو اس بازار نے بارے وچ؟ کتنا پرانا بازار ہے؟ بازار تے اتنا پرانا نہیں ہے، لیکن اے جیڑی جگہ ہے، جی، اے بہوں پرانی ہے۔ اے جتھا پیپل تے کنواں لگا ہوا ہے، او؟ اے جی، ماڑی اس کو 67 سال عمر ہونی پئی ہے۔ ٹھیک۔ تے نکے نکے سے تے اچھنے سے تے ہن تے پیپل ہے تے درخت آ۔ جی۔ اے تے ہن تے رہیا ہی کونی، اتنا بڑا ہونا سی، کوئی حساب نہیں۔ تے کھوہ بڑے بڑے دوروں آدمی اچھنے سے پانی اتھوں بھرنے واسطے۔ ٹھیک۔ تے جتھا جی ماڑا خیال ہے کہ ساڑے باپ دادے تھوں نے ویلے نا ہے۔ چاچا صاحب، بانے کہ تساں نی عمر ہے 67 سال، تے تساں اس بازار کی ساتھ تکنے ہو یا تساں نی سرتی چ یہ بازار بنتا ہے؟ ماڑی سرتی چ بنتا ہے جی۔ تے ناں اس نا اوہی ہے، تھاتی بازار ہے، پہلے وی ایہہ ہونا سی یا بعد کوئی چینج ہویا اس نا؟ نہ، نہ، تھاتی۔ تے صحیح، پیپل نے بوٹے نے بارے کیا بانے تساں، کتنا پرانا بوٹا ہے؟ میں اوہے تساں دسیا نا کہ جس اساں نکے نکے ہونے سے، 5، 6 سال عمر سی، جی۔ تے ادھر کھیڈنے ہونے سے، تے اے بہوں بڑا درخت سی۔ صحیح۔ چاچا، اس نے نیچے اٹاں شٹاں لگیاں، ٹھیا بنتا ہے، اس نے ٹھیا نے نیچے تساں بہنے رہے، اس ویلے گپاں شپاں مارنے رہے، کوئی دوست یار تے بہنے رہے ہو؟ کھیڈنے جے رہے ہاں۔ کیا کھیڈنے ہونے اس ویلے؟ اس کنڈوری ٹلا ہونا سی، اور کیا ہونا سی؟ صحیح۔ اے دن نہیں، اے تے ہن جیڑے تھاتی تے ہن تے اے جیڑے مکان بنے ن، جی۔ اے تے بہت سارے لیٹ بنے نا۔ بازار بسنا ہے یا اجڑیا ہویا؟ نہ، اے تے ٹھیک ہے، پرانا بازار جیڑا ہے نا، او اجڑی گیا۔ اس پرانے رٹے بازار نے بانے کہ اتھا ہندو تے سکھ اچھنے ہونے سن تجارت کرنے واسطے، تے اس بازار نے کوئی اس طرح نہیں؟ او تے ساڑے تو پہلے سے نا جی۔ صحیح۔ سمجھے ہو؟ لیکن اے اس تو بعد بنیا ہے۔ اچھا۔ اے بازار جیڑا نہیں، اے اس وقت نہیں سی ہندواں، ڈوگر زمانے، ڈوگر زمانے چ او بازار سی۔ رٹے نے اندر اساں تکنے کافی تاریخی جیڑیاں جگہاں ہیاں، تے کوئی رٹے نی تاریخ وغیرہ تساں جاننے ہو؟ تاریخ جی، رٹے نا سنی نا سی، اساں نے پیو دادا جیڑے او وی بانے سن کہ رٹے نے جیڑے کہ جوان ہونے سن، جی۔ کہ جس ویلے نکلے سن تے عورتاں کوٹھیاں چڑھی تے دوئے علاقے نیاں تکنیاں ہونیاں سن۔ جی۔ کہ اتنے مشہور جیڑے کہ لوک ہونے سن اتھے۔ کس چیز نے لحاظ نال؟ اج کل تے کوٹھیاں نے لحاظ نال مشہور ہے، تے اس ویلے تاریخی لحاظ نال کس طرح مشہور ہے؟ ایک تے ماشاءاللہ علاقہ ساڑے پیو دادا جیڑے سن، جی۔ پردادا، انہاں نی اجازت تو بغیر اتھا پولیس نہیں اچھی سکنی سی رٹے چ۔ صحیح۔ کسا نی ضرورت نہیں سی کہ اتھا رٹے چ قتلاں نے کیس جیڑے، او ساڑے جیڑے بزرگ ہے، او بڑے بندے جیڑے ہونے سن، ہاں، ہاں، ساڑے پیو دادا جیڑے چوہدری پھندی، چوہدری مرزا۔ صحیح۔ ہاں، انہاں نی اجازت بغیر اتھا کوئی نہیں آئی سکنا سی۔ ٹھیک۔ سمجھے؟ کسا نے کوئی کیس ہوسی، پولیس جیڑی ہے باہر، جیڑا نا حدود تو باہر رہسی، سپاہی پیسی۔ اچھسی یا تو انہاں نی پرمیشن والے سی۔ انہاں نی پرمیشن ہوسی، او نال ہوسن، تاں پھر جیڑا کہ او انٹر ہوسن۔ صحیح۔ چاچا، اتھا نی کوئی مشہور شخصیت رٹے نی؟ رٹے نی بڑی بڑیاں اچیاں ہوئے نے، چوہدری یوسف ہویا، اصل ہی تے حاجی فضل حسین سن، جی۔ انہاں نے بڑے بھائی۔ صحیح۔ صحیح تے انہاں نا سی، چوہدری یوسف اور تے جس وقت بنے نا منسٹر، جی۔ سمجھے ہو؟ تے اس وقت انہاں نا ناں ہویا، لیکن جیڑی عزت حاجی فضل حسین ہوراں نی سی، ساڑے چاچا سن۔ کسے نی اتھا کہہ کہ پوری پٹھوار وچ کہہ، اپر پہاڑ وچ کہہ، کراچی، ہر جگہ جیڑا نا، انہاں نی بہت عزت سی۔ مطلب کہ تے جس وقت او اچھنے سن نا، جی۔ جس اتھا رٹے اچھنے سے، اس وقت ٹانگے پینے سن نا، بیڑی پینی سی۔ تے جی۔ چومکھوں جیڑا نہیں، کوئی بھاویں بادشاہ وی کوئی آئی جائے نا، تے ٹانگے آلا اتھوں ٹرنا نہیں سی، او آخنا سی، "اج چوہدری ہور آئی رہے۔" صحیح۔ حاجی صاحب۔ چاچا، اج نا تے دور اچ تے پرانے دور اچ، کیونکہ تساں دوئے دور تکے، انہاں دوواں چ کوئی فرق کیا محسوس کرنے ہو؟ زمین آسمان جی، زمین آسمان نا فرق ہے۔ یہ دور جائی رہیا ہے، کوئی پیار محبت نہیں ہے، ساری کھیل پیسے نی ہے۔ صحیح۔ ٹھیک ہے، جس نے کولوں کوئی فائدہ ہونا ہوسی تے لوک اس نے پچھے۔ اگے لوک اے نہیں تکنے سن، اے راجہ، اے چوہدری ہے، اے کون تھیا، کون نہیں۔ سارے پیار کوس کسا نی عزت کرنے سن، پیار محبت نال رہنے سن۔ پیسے نی کسے کی کوئی پرواہ نہیں ہونی سی، سمجھے ہو؟ صحیح۔ کسے نے گھر کوئی ہیپن ہوئی جائے، پورا رٹا جیڑا نا کھڑا ہوئی جانا سی۔ دوستو، اساں بازار ہی اساں موجود ہاں، اے بازار رسنا بسنا ہے۔ تے اتھے ہی اساں کی ہوٹل وی نظر اچھنا، کیونکہ جتھے رسنا بسنا بازار ہویا، تساں اتھے ہوٹلاں سوں اندازہ لائی سکنے ہو۔ اتھے ہی اساں نے چاچا موجود ہے، چاہ وی بنائی رہے، پر انہاں چاہ والا کوئی دھارا والا سسٹم رکھیا، انہاں سلنڈر رکھی ہے، اس پر چاہ بنائی رہے۔ السلام علیکم۔ السلام جی۔ چاچا، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ شکر ہے اللہ پاک نا یارا۔ تے کیا عمر ہے تساں نی؟ ماڑی عمر ہے کوئی 62 سال۔ 62 سال۔ کتنا عرصہ ہوئی گیا تساں کی اس بازارے وچ؟ اس بازارے وچ تقریباً وی 4 ہی سال ہوئی گئے۔ 4 سال ہوئی گئے۔ اس تو پہلے کتھا سو؟ گراں پھرٹا۔ پھرٹا ہے؟ جی ہاں۔ اچھا۔ تے اتھا چاہ شاہ بکنی ہے؟ بس شکر ہے مالک نا، جیڑا لکھیا لبنا جناب۔ کتنا دودھ لائی ہونے ہو روز؟ دودھ لائی ہونے 15 ہی کلو۔ اس بازارے 15 کلو، دکاناں صرف ترے چار۔ ہاں، بس نہ دکاناں بہوں باہر، باہر ایریے بہوں مال دینے ہیں نا۔ پکوڑے کنے سا آئے اتھے؟ جی۔ پکوڑے ساں اتھے پسند اچھنے؟ جی۔ اتنے پسند اچھنے کہ ڈڈیالو ساں نہیں کندے تے اتھے آئے ہو ساں۔ جی۔ کیا وجہ اس نی؟ پسند ہے۔ زیادہ پسند ہے؟ جی۔ کیاں کہ زیادہ نمکین ہونے تاں یا اچھے بنتے ہونے تاں؟ اچھے بنتے ہیں۔ تے تساں کی؟ پسند اچھنے، سوہنے بنانے، ٹھیک۔ اتھوں کیاں نہیں کندے ساں ڈڈیال سوں؟ ڈڈیال آنے زیادہ چنگے بنانے، سارے لوک اتھے جانے۔ انہاں نے پسند زیادہ۔ کہنے تساں گھراں نے چنگے لگنے، باہراں نے نہیں چنگے لگنے۔ ایہہ گل ہے۔ جی ماڑے دوستو، اج اساں فوٹیج چیک کیتی ہے تے اتھاں نے لوکاں نال وی ملے اور اساں اتھاں تھاتی نے بازار نا وزٹ وی چیک کیتا اور اتھاں نے لوک وی چیک کیتے، بہت ہی پیار کرنے والے اتھاں نے لوک ہیں۔ ساڑے نال موجود ہے عثمان اعظم صاحب، انہاں وی اک یوٹیوب چینل بنایا۔ اج نا جا ویڈیو سی ہے نا، اے انہاں نا سپانسر سی، انہاں آخیا اچھو تساں کی اج بازار نا وزٹ چیک کرنا۔ پہلے اساں جانا سی پرانے رٹے بازار، اتھا اساں نہ جائی سکے کسے نی وجہ سوں، تے اج اساں اتھا آئے آں تھاتی بازار۔ تے عثمان بھائی، کیا فرماسو تساں؟ جی راشد صاحب، ٹھیک ہو؟ تے اللہ نا شکر۔ تساں اس بازار نے بارے کیا بانے ہو؟ کتنے عرصے سے تساں اس بازار کی تکی رہے ہو؟ جناب، کم و بیش اس بازار کی تقریباً 40، 50 سال ہوئی گئے جناب، اس بازار کی بنتے۔ صحیح۔ تے تساں اس بازار کی اس طرح تکنے پے ہو؟ اے جناب، نہ، نہ، پہلے ماشاءاللہ کافی اتھے دکاناں سیاں، وقت گزرنے نال دکاناں ختم ہوئی گئیاں جناب۔ اے ختم ہونے نی وجہ کیا ہے؟ کیاں ختم ہوئی گیا؟ لوک زیادہ تر مین روڈاں کی آج کل پریفر کرنے کہ مین روڈ پر اچھی بیکری ہوئی ہے، اس وجہ تو جناب لوک اتھوں شفٹ ہوئی گئے۔ صحیح۔ تے باقی دکاناں اتھا تساں چیک کرائیاں، اک کریانے نی ہے، آٹے نی وی ہے، ہوٹل وی ہے، ڈوخانہ وی ہے۔ باقی ہور اتھا کہڑیاں کہڑیاں دکاناں ہیاں جڑیاں چلی رہیاں اس ویلے؟ اس ٹائم بس یہ دو ترے دکاناں ہیاں جناب، اگے مین روڈ پر کافی دکاناں ہیاں، بس اس بازارے چ یہ دو چار دکاناں رہی گئیاں۔ صحیح۔ اتھا میں تکیا جڑے اوہ دکاناں رہی گئیاں جڑیاں کافی پرانیاں ہیاں یا پرانے لوک ہیں نا، جنہاں اپنی مطلب اتھا اپنی او سسٹم کیتا، پیر جمائے صحیح، او اتھے ہی کم کری رہے۔ تے باقی تساں اپنے چینل نا ناں کیا رکھیا ہے؟ عثمان اعظم آفیشل۔ تے کم شم ٹھیک جائی رہیا؟ ہاں، الحمدللہ، زبردست۔ تے باقی جڑے ماڑے دوست حضرات ہیں یا سبسکرائبر ہیں ماڑے، تے تساں کی گزارش ہے کہ انہاں نے چینل وی تساں جاؤ، وزٹ کرو۔ یقیناً تساں کی رٹے نیاں اور ارد گرد ڈیرے آلیاں نے، تے یقیناً اچھی اچھی ویڈیو لبسن اور انفارمیشن لبسی ہے۔